السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، گوشتا آ مردم کہ کوہ سرا رو وتارا دور داں، خودکشی کا، وتارا کشی، آ جہنم توکا مدامی ہمیں ڈول عذاب بی۔ آ کہ زہر و خودکشی کنتے، آ جہنم توکا ہمیں ڈول عذاب بیتے مدام۔ آ کہ وتارا کارچ جاں کشی، آ ہمیں ڈول عذاب بی۔ آ کہ وتارا ٹنگیتے، آ ہمیں ڈول جہنم توکا عذاب بیتے۔ تو خیال بکا منی دوستا، نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا کہ آ مردم، ہمیں مردمی وہدی کہ حجایا یک صحابی ہشترا چی کپت، ہشترا لگت کو، موہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، گوشتے، وتی احرامانی توکا اشیا کفن بکنے، و شی سرا بلے ڈنائی، قیامت روچا ہمیں ڈولا وتی احرامان گو پاد کے۔ آ مردم منی دوستاں کہ نشہ حالت میری، آ چی ڈولا پاد کے؟ خیال کتا؟ آ چی ڈولا وتی رب تبارک و تعالی دیما اوشتیتے؟ منی دوستاں، نوجوان بازیں بیتگاں، من وتی چمان گو دیتگاں۔ آئین لوگا من پترتگاں، وہدے کہ مرتگاں، جنازہ دننگا ایر بیتا۔ ہمیں گولیانی وجہ یا کہ سیچنانی وجہ یا کہ دگہ چیزے، ہمیں نشاہانی وجہ۔ منی دوستاں، غسل جاگہ منی جند پترتا، من نوجوان غسل داتگاں، دننگا وتی پتلون پادا بیتا۔ آئیا نزانتا کہ من ای حالتا مراں۔ آئیا بزانتی منی دوستا من ای حالتا مراں، آئیا وتی آخرت، آخری وقت مسیتا گوازینتگا۔ آئیا بزانتی ای گولی منی آخری گولی ایں، نشئی من وتی زندگی ورانی، آئیا ای نوارتگا۔ آئیا بزانتی منی دوستا ای آخری سیچنی من اشی استعمال کنگیا، آئیا ای سیچن نجتگا۔ آئیا بزانتی ای شراب من کہ ورگیانی، ای منی آخری شراب، من نشئی حالتا مراں، آئیا ای چیز نکتا۔ منی دوستاں، نشہ گڑا مردم زندگی ختم کن۔ منی دوستاں، واللہ نوجوانانی پتلون ما وت کشتگاں، غسل داتگاں، نوجوان ہچ بیماری نہ بیتگے، بلے ہمیں نشہ حالتا مرتگاں۔ خیال بکنے تو منی دوستاں، منی برات، ہرچی کہ منا گوش دار گئے نوجوان، خیال بکن، اگاں تو اشی جاگہ بہ بیتینے تو چی کتگا؟ تو چی چیز تمنا کتگا کہ اللہ ترا فرصت بدانا، کہ اللہ ترا کم و مہلت بداں، تو توبہ کنے، تو ای چیزاں یلو کنے۔ مرچی اللہ ترا فرصت داتا، آ شت۔ اللہ عبرتی کو زندگی مردمانی واسطہ، تئی واسطہ کہ تو مرچی نشہ کنگائے، تو کہ مرچی شراب ورگائے، تو مرچی کہ گولی ورگائے، تو مرچی کہ شیشہ کشگائے، تو مرچی کہ چرس کشگائے، تو مرچی کہ ہیروئن کشگائے، اللہ دگر عبرت کتاں تئی واسطہ، تو انتظار مکن کہ ترا عبرتی بکن دگرانی واسطہ۔ مرچی توبہ بکن، مرچی بیا اللہ سبحانہ و تعالی نیمگا۔ اللہ فضل و کرم تئی سرا کہ ترا دننگا زندگی کتا۔ اللہ اگاں بلوٹتے تو چنچو گولی وارتا، تو چنچو شراب وارتا، تو چنچو چرس کشتا، اللہ بلوٹتے ہما ٹیم تے ارواحی قبض کتگا، بلے اللہ ترا مہلت داتا، اللہ ترا مہلت داتا۔ توبہ بکن۔ گڑا منی دوستاں، اے نشہ مردم زندگی ہلاس کن۔ آ چیز کہ دین اسلام اتکا زندگیاں حفاظت کنگ واسطہ، آ زندگیاں تباہ کن۔ یکی یا کہ خودکشی کن، اگاں ہمیں نشہ و سیچتان حالتا میری و مرچی ما شمارا فوٹواں پیش داریں کہ نوجوان چی ڈولا مرتگاں، چی ڈولا نوجوان مرگایاں، یا کہ دگراں کشی نشہ حالتا۔ چنچو مردم بیتگا منی دوستا، نشہ حالتا دگہ مردم کشتگی، رندا پشومان بیتا، رندا پشومانی فائدہ نہیں۔